پسنی رپورٹر ساجد نور ہمراہداری کنگے۔ جی ساجد، مارا بگوش کہ چے وجہ ہے کہ اندرون سندھ ءَ تیل سپلائی بند کنگ بوتگ انتظامیہ ءِ نیمگا چی؟ جی بلے ایشی ءِ حال ایش انت کہ ما کمو چو ایشی ءَ سرجمی ءَ تفصیل ءَ گوں شمارا گوشاں کہ ایرانی تیل ءِ درقانونی رنگے ءَ مکران ءَ چہ اندرون سندھ ءُ کراچی ءَ برگ ءِ کار گوستگیں بازیں سالاں چہ بوگ ءَ انت۔ پدا ایرانی تیل ءِ کار ءَ چہ بازیں مردم برسر روزگاراں ہم، بلے گندگ ءَ اے کیت کہ ایرانی تیل کہ چہ وہدے گوادر ءِ کنٹانی ہور ءَ در کیت، دیم پہ ضلع گوادر ءِ کسان کسانیں دمگاں سر بیت، گڑا آئی ءِ نہاد ءِ تہا برے برے آئی ءِ قیمت، آئی ءِ نہاد انچو برز بی کہ آ چہ لس مہلوک ءِ زورگ ءَ ڈن بی۔ باز مردم ءِ ہیال ہمیش انت کہ ایرانی تیل ءِ قیمت بارڈر ءِ سرا کنٹانی، ایران ءِ بارڈر ءِ سرا کہ کنٹانی ہور ءَ سر بی، آودا ایشی قیمت اینکس گران نہ انت۔ وہدے کہ ہمے تیل شہر ءُ بازاراں آرگ بیت، گڑا آئی ءِ نہاد ودینگ بی۔ لس مہلوک ءَ ایرانی تیل ءِ گران بوگ ءِ ہلاپ ءَ باز رند ءَ زھرشانی ہم کتہ۔ ءُ دومی نیمگ ءَ اے ہبر ہم دیم ءَ اتکگ کہ مزن مزنیں گاڑی، 10 ویلر کہ آ کنٹانی ءَ چہ کم سے کم مردمانی گوشگ ہمیش انت کہ 80,000 لیٹر تیل یا برے برے لکھ لیٹر تیل ہم آیانی تہا مان بی۔ آ بذریعہ کوسٹل ہائی وے دیم پہ کراچی ءُ اندرون سندھ ءَ اے ایرانی تیل ءَ براں۔ چرائی ءِ وجہ ءَ چہ ڈسٹرکٹ گوادر ءِ تہا ایرانی تیل ءِ ہستیں کمی پیدا بی ءُ آئی ءِ نہاد ودی۔ انو کہ اے نوکیں صورتحال، نوکیں جاورحال دیما اتکا، آ اش انت کہ ضلعی انتظامیہ ءَ اے شوربندی کتگ کہ ہمک گاڑی 2000 لیٹر ءَ چہ گیش ایرانی تیل برت نہ کن، اندرون سندھ ءَ یا بیرون صوبہ برت نہ کن۔ بلے دومی نیمگ ءَ آیاں نوٹیفکیشن ہم جاری کتہ اے چیز ءِ۔ پدا دومی نیمگ ءَ اے گندگ بوتگ کہ مزنیں 10 ویلر گاڑی کہ آنی تہا من چو گوشگ ءَ اتاں 80,000 لیٹر تیل کیتیں، یا لتیں گاڑی انچیں کیتیں کہ آنی تہا 1 لکھ لیٹر ہم تیل کیتیں۔ آ مزنیں کچے ءَ ہمے مکران کوسٹل ہائی وے ءَ چہ اے تیل ءَ براں اندرون سندھ ءَ، بیرون صوبہ، کراچی ءَ آدگہ جاہاں سر کناں۔ دو سے روچ پیسر ہمے کسانیں گاڑی کہ آناں بڈوکی گوشاں، ایشانی مردم ءَ شتا ضلعی انتظامیہ ءَ گوں ملاقات کتا، گند ءُ نند کتا، تا اودا آیاں اے شوربندی کتا کہ مزنیں 10 ویلر گاڑیاں ادا چہ یعنی تیل ءِ برگ ءَ میل ایت۔ پدا دومی نیمگ ءَ 10 ویلر گاڑی والے ہم بھی ہم ہمے شتا شوربندی کتا انتظامیہ ءِ گوما کہ ما ادا چہ تیل بریں اندرون سندھ ءَ۔ مرچی دو سے روچے شما گندگ ءَ فوٹیجانی تہا مزنیں رنگے ءَ ایرانی تیل ءِ گاڑی تلار چیک پوسٹ ءِ سرا اوشتاتگاں، پسنی زیرو پوائنٹ ءَ اوشتاتگاں، ءُ ایشان استیں دیم ءَ انتظامیہ تیل ءِ برگ ءَ نیلگ ءَ انت۔ انگت ءَ اے معاملات ادا اتکا اوشتاتہ۔ جی بنیش۔ ساجد، انچو کہ تو مارا گوشگ ءَ ات کہ استی بازیں دمگاں ہزارانی لیٹر ءِ حساب ءَ تیل استی اندرون سندھ ءَ برگ بینت، تو مکران ءَ ہوار ایدگہ دمگاں کہ استی انچو پسنی گوادر ءَ کہ اودا تیل استی انچو گران ءَ کہ مردم ءِ دست رس ءَ چہ ڈن ءَ، تو انتظامیہ پرچا کہ اے جو گران نیادی ءَ اے کنٹرول کنگا نہیں؟ اب چہ بنا ششی کہ مئے سجویں کوسٹل ایریا کہ استیں، ادے سجویں دریاورد کہ استاں، آیانی روزگار، آ کہ وہدے دریا ءَ رواں ماہیگ ءِ کشگ ءَ، یک نیمگے و آیان استیں، ہما درقانونی ٹرالنگ ءَ مئے مہلوکان ءَ، مئے ماہیگیران ءَ، دریاوردان ءَ پریشان کتہ۔ ءُ دومی نیمگ ءَ استیں ایرانی تیل ایں کہ ادے بیوپاری کارنت بارڈر ءِ سرا، حالانکہ بارڈر مارا چہ اکا دیر نہ ایں، کنٹانی ءُ استیں پسنی ءَ یا گوادر سٹی ءَ اکریں مزنیں فاصلہ ئے نیست ایں، بلے ہمے ایرانی تیل انوں من ترا گوشاں کہ مئے علاقہ ءِ تہا خاص کر پسنی ءِ ما گپ ءَ جناں، ڈسٹرکٹ گوادر ءِ گپ ءَ جناں، آودا ایرانی پٹرول ءِ 1 لیٹرے 220 ءَ ہم رسگا ایں، 225 ءَ ہم رسگا ایں۔ پدا ہمے ایرانی پٹرول تو ما زی انچو کہ معلومات کتا، ہب چوکی ءَ بازیں جاگہ ءَ 180 روپیہ 1 لیٹرے ایرانی تیل رسگا ایں۔ نوں ایشی معنی ایش کہ یک خود ساختیں گرانی ادا مئے مہلوک ءِ سرا آرگ بوتا۔ و مہلوک ہر وھد ءَ ایرانی تیل ءِ گران نہادی ءِ ہلاپ ءَ مئے کرا خاص کر مئے دریا ورداں پسنی زیرو پوائنٹ ءِ سرا زھرشانی ہم کتا، زیرو پوائنٹ بند ہم کنگ بوتا۔ آ ایشیں کہ انتظامیہ انگت ءَ، مقامی انتظامیہ اے گران نہادی ءِ دارگ ءِ واستہ انگت ءَ بے سوبیں۔ و پدا دومی یک چیزے من ترا اے گوشگ لوٹاں، اے ایرانی تیل وہدے کہ کنٹانی ءَ در کئے بذریعہ کوسٹل ہائی وے، اے درمیان ءَ ہزاروں چیک پوسٹ کیت ایں، اودا لیویز ءِ چیک پوسٹ ایں، پولیس ءِ چیک پوسٹ ایں، ایکسائز ءِ چیک پوسٹ ایں، کسٹم ءِ چیک پوسٹ ایں۔ یعنی اے در قانونی تیل کہ اسمگلنگ ءِ تیل ہم گوشگ بی، اے ادا چہ در کے سجوئیں چیک پوسٹاں پار کنانے تک ءَ رو اودا اندرون سندھ ءَ سر بی۔ و اگاں اے چیک پوسٹ، اگاں ایکسائز بلوٹی، اگاں کسٹم بلوٹی، آ اے کارا داشت کن۔ اگاں اے تیل چو مزنیں کچے ءَ اگاں اودا اندرون سندھ ءَ مرو، کراچی ءَ مرو، مئے کرا اے آٹومیٹکلی سستا بی۔ بلے اے کار ءِ دارگ ءِ واستہ انتظامیہ انگت ءَ بے سوب ایں۔ باز باز منتوار ساجد نور اپڈیٹ دیگ ءِ واستہ۔ پسنی رپورٹر ساجد نور مارا اے درست سینیریا چہ اپڈیٹ دیگ ءَ، آئی ءَ چونکہ گوشگ ءَ کہ استی مزنیں کساسے ہزارانی لیٹر استی اندرون سندھ ءَ تیل سپلائی کنگ بیت، چرشی ءِ سبب ءَ پسنی ہوار مکران ءِ بازیں ہند ءُ دمگاں ایرانی تیل استی گران بہا بوگ ءَ، چرشی سبب ءَ مردم گیشتر تکانسر اَنت، وہدے کہ ہمے تیل اگاں ہب چوکی ءَ کاینت تو اودا باز ارزان ءَ دست کپیت اور ہمے تیل استی گوادر ءُ پسنی ءَ ہوار مکران ءِ بازیں ہند ءُ دمگاں 220 ءُ 225 کلدار لیٹرے بہا بوگ ءَ اِنت۔